play against Indian player. I hope the connection between us is good. 11 a.m. ايه قاعد يلعب متحذر جدا. اول هذا مشكلة، قال لي قاعد يلعب ضدي، قاعد يلعب يضيع وقت، ما قاعد خايف يضيع وقت. مشكلة، خلي بس اتقدم عليه واحد بيتغير لعب. تهورت، لو شتها افضل. شكلي بروح على full red، بمهل شوي بروح على full red، لأن طريقة لعبه مستفزة شوي. شوفوا ذا كرويف سريع. يا الله. ها ايش هال slide؟ بس تتقدم عليه بينتهي، بس تتقدم عليه بالنتيجة بينتهي لعب. خلاص انتهى انتهى. الحين بتشوف لعبة الحين مستعجل ومن شوي مسوي روحه حذر ويركز، الحين بيصير همجي، الحين بيصير همجي في التمرين. الحين بيصير همجي وبيصير سريع وبيطلع قدام وبيسوي روحه انه بيسجل، وبعدين بتعطيه الثاني والثاني. شوف الهدف corner ما قدرت تسوي فيه ولا شيء، شوف رفعها ضربها بالراس نزلها للمهاجم الثاني. كل هذه الشغلات الدفاعات قاعدين يطالعون قاعد يسوون اي شيء. يلا ما عليه ما عليه، يبدو ان ال game بيكون صعب بسبب اسلوب لعبه وحظه. نغير ميسي ونغير لاعب واحد. نحتاج تورس في هاللعبة. الحين ورينا قوتك يا بطل. الحين بنشوف لعبك الحين، وين لعبك اللي شوي المستفز اللي تلعب فيه تسوي حق هادئ؟ الحين راجع اهلك. شكلك نسيت تلعب ضد من، شكلك نسيت. شكله نسى، شكله. Legend حبيبي، ريد جو Legend. Now I have to revenge. Now I'm going to revenge. هنا على المهلة. تعال مش همش. ورينا قوتك يا بطل الحين. ورينا قوتك الحين. تعال تعال. علمك اللعبة الحين. استفزازة. تعال. Offside offside جيبه. الحين خليه يكره ام اللعبة، خليه يمسح اللعبة الحين. مستحيل العب boss حبيبي، جيني انتظر حبيبي. وضعية الحذر الحين، وضعية الحذر. روح للحارس، روح راقب الحارس، روح راقب الحارس. تعال تعال، قطعها قطعها، ما عندك حلول، ما عندك حلول. قطع في المباراة، قطع قطع قد ما تقدر حبيبي. Yes, do it, do it. ابكي، صيح، يلا صيح. Mamma mia, now I have to say for you. الله خليك تبكي. استخدم كل السبل ما راح تنفع اياه، حتى بال lag بعد ما راح تاخذ الكرة من عندي. شكلك نسيت تلعب يا man، شكلك نسيت. تعال امش، قطعها قطعها اكثر بعد، بس هل اللي تقدر عليه اكثر؟ قطع بعد، ما يكفي، ما يكفي حق تقطع الكرة. هذا ال lag ما يكفي حبيبي، جيب ازيد بعد، عندك اكثر. زيد اللمعة، زيد الجرعة، كيفك، لا تطاوع اكثر من بعد. ومن تقطعها باخذها من عندك. Offside offside، يلا كل ما عليه. بعد بستمر، بعد بستمر بهالطريقة، والرد بكل اللاعبين دفاع. الحين مرتدة، الحين مرتدة، الحين مرتدة. الله عليك يا الحارس، برافو جيكي. الحين ارتد عليه شباب، الحين بروح ارتد عليه خلاص. Offside offside، لا بعد فاول. شوفوا شوفوا اللعبة. حارس ضيع وقت، ضيع وقت ضد هالغشاش. يلا تلقم الحين، الحين تلقم، القم يا كلب، كلب الواي فاي. ابلع. بالله والله اكسر رجايلك. تعال تعال نفس الكلب، تعال. ابلع يا كلب. اربيك انا، تعال. القم مسي مالك، القم. خذ فوق ورا النص بعد. بالله الله كسرك تكسر. يب تبلع بلك مالك الحين يا الهندي.